موسم تھا خوشگوار، تم میں سوچتے رہے۔ آہا۔ موسم تھا خوشگوار۔ خوشگوار، تم میں سوچتے رہے۔ اج نا ولاگ شروع کرنے آں، لیکن ولاگ شروع کرنے تو پہلے افسوسناک خبر ہے جناب کہ کل بڑا، ٹھیک ہو؟ صحت ٹھیک ہی؟ فٹ فاٹ؟ یعنی اساں دکاناں پر آ گئے آں، اپنی زبان وچ ہٹی پر آ گئے آں۔ شریف صاحب نے پکوڑے، بڑے مشہور پکوڑے وے جی۔ اچھا، کیہڑی جگہ سروس کرنے رہے ہو تساں؟ السلام علیکم جی، السلام علیکم پاکستان جی، میں عبدالرحمان جنجوعہ ایک نویں ویڈیو کنی تے تساں نی خدمت وچ حاضر ہوئی گیا۔ امید کرنے جی تساں ٹھیک ٹھاک، فٹ فاٹ اور خیریت نال ہوسو۔ اج نا ولاگ شروع کرنے آں، لیکن ولاگ شروع کرنے تو پہلے افسوسناک خبر ہے جناب کہ کل بڑا زبردست ولاگ بنایا اساں، تقریباً کوئی 10، 12، 15 منٹ نا۔ تے ویڈیو ایڈٹ وغیرہ بھی کری چھوڑی۔ اپلوڈ کرنے تو پہلے او میں گیلری چوں ویڈیو جناب ڈیلیٹ کرنا پیا ساں، تے جناب خیری نال اوہی ویڈیو ڈیلیٹ ہوئی گئی۔ بڑا زبردست ولاگ بنایا سا کل، تھوڑا ہلسا آلے پاسے بھی اساں گئے سی، تے سنگیاں نال بڑی گپ شپ ہوئی سی، تے اج بھی کوشش کرساں کہ اسے پاسے جلیے تے سنگیاں نال گپ شپ بھی کریے۔ ویڈیو شروع کرنے تو پہلے جیہڑے احباب ساڑے چینل پر نویں وے، انہاں کا گزارش کرساں ساڑے چینل کی جناب سبسکرائب کری کنو، گھنٹی نے بٹن کی بھی دبائی کنو، تے اج نی ویڈیو سٹارٹ کرنے آں جی۔ سب تو پہلے شکر الحمدللہ جی، تساں تکی سکنے ہو سورج اج دو ترے روزاں بعد نکلتا، ترے چار روزاں بعد۔ تے بارش جاری رہی لگاتار، تساں دسنے بھی رہے آں اساں، تے الحمدللہ اج سورج نکلی آیا۔ کل بھی نکلتا سا سورج، لیکن کل پھر الحمدللہ ساڑے اتھے تھوڑا ہلسا گلور وچ بارش ہوئی، لیکن اے کہ اج فائنلی دھپ سگی تیز ہی، اور مزید تساں کی نظارہ چلو اگے کرانے آں جی۔ اے جناب بکریاں کی تھوڑا لنگ شنگ بائی ہے جناب، پھر تساں کی اگلا تھوڑے ہلسے نا بھی نظارہ کراساں، لیکن پہلے انہاں نی کوئی پیٹ پوجا کری جلیے نا۔ عاصم صاحب کی گزارش کیتی یرا، اے کرو، اساں کتنی بوٹیاں پر اتنا چڑھن ہونا۔ اے ہن لنگنے پے آں، لنگساں جناب تے اگلے سیزن وچ نال ہی اس تو زیادہ انشاءاللہ جناب نے کھلی گچھنے۔ ہر سال اے لنگنیاں پینیاں۔ پنجابی وچ اپنی پٹھواری زبان وچ آخنے ہونے لنگنا۔ اور تھوڑی دیر بعد جلساں بچے پڑھان تے پھر تساں کی مزید تھوڑا ہلسے نا بھی نظارہ کراساں انشاءاللہ۔ گپ شپ اتھا بھی ہوسی انشاءاللہ جی۔ فصلاں نی سائیڈ ادھر آ گئے آں جی، ادھروں تھوڑا فصلاں نا نظارہ کرانے آں، بڑا خوبصورت نظارہ وا ادھر بھی۔ ماشاءاللہ سریاں بھی تھوڑی تھوڑی پٹنی پئی، تساں نظارہ کرانے آں جناب فصلاں نا۔ دو چار روز مزید گزرے جی تے انشاءاللہ سریاں مزید پٹسی تے اس لے چلو کوئی نظارہ کراساں، اجے ہلکے ہلکے اس نے جناب پھل نکلتے ہوئے۔ اساں ہن تھوڑا ہلسا آلے پاسے جلے آں، تے تھوڑا ہلسا نے مزید تساں نظارہ بھی کراساں، سنگیاں نال ملاقات بھی کراساں۔ راجہ فاروق صاحب بڑے پیارے جی بھرا، فاروق صاحب کیا حال ہے؟ الحمدللہ۔ ویڈیو شیڈیو ساڑیاں تکنے رہنے ہو؟ الحمدللہ جی، بڑا بہترین ماحول ہے تساں۔ کوئی ٹھیک نظارہ اچھنا ہونا؟ بڑا دیدار کرنا کہ۔ دعا کریا کرو ساڑے اے پردیس وچ بھی رہی تا اے تے بالخصوص اے سعودیہ وچ دسنے کہ اساں تساں نی ویڈیو تکنے رہنے سے، اور یقیناً جیڑا بندہ پردیس ہی جیڑا نا اس کی زیادہ قدر ہونی۔ اچھا، شامی نے ٹائم مچھی زیادہ تکنے ہونے سے یا؟ ہاں جی، ظاہر ہے ڈیوٹی ادھروں فارغ ہونے ہوندا ہے۔ السلام علیکم۔ بسم اللہ، راجہ تیمور صاحب بھی آ گئے، ویڈیو شیڈیو تکنے رہنے ہو تساں؟ جی، بسم اللہ جی۔ ہیلو، رولا نہ بہت دو۔ اچھا، ویڈیو تکنے رہنے ہو ساڑیاں تساں؟ جی، بسم اللہ جی۔ کس ٹائم تکنے ہونے ہو تقریباً، راتی یا دیہاڑی کمے نے ٹائم ویسے؟ جی، لا پورا موقع زیادہ راتی تکی۔ زیادہ کوئی پسند اچھنی آ؟ ماشاءاللہ۔ علاقے نی یاد تازہ ہوئی گئی؟ زیادہ بڑا زبردست۔ بس جی، جس ٹائم پردیسی ساڑی ویڈیو تکی کنے جی، تے ساڑے کی یقین منو، میں ویڈیو چ وی آخنا ہونا، سیر کلیجہ بدھی گیا، مطلب مقصد پورا ہوئی گیا نا۔ پردیسیاں واسطے اساں کرنے آں، تے ہن انہاں پردیسیاں کو اجازت کساں، تے مزید تھوڑا ہلسا نی تساں کی سینڈ کرساں، ہتھ لاؤ جی، ٹاٹا کرو۔ اللہ سننے والا ہے۔ تے تساں کدوں واپس گئے؟ 4 تاریخ جی۔ 4 تاریخ نال ساہ ہی بند ہوئی گیا، 4 تاریخ۔ کیہڑی جگہ سروس کرنے رہے ہو تساں؟ میں فارا اسلام آباد۔ اسلام آباد نہیں، اس نے تھرو انڈیا وچ کتنا عرصہ رہے ہو تقریباً تساں؟ انڈیا 5 سال رہیا، جدہ 5 سال رہیا، نائجیریا 5 سال رہیا، موگادیشو 5 سال رہیا۔ پھر جناب جی کتنے ملک گنائی چھوڑے ہوئے جی؟ نہیں رہیا، ہن بنا پیا نا۔ اے نال ساڑے تایا بھی بیٹھے جی، بیمار رہنے، انہاں واسطے دعا بھی کیتا جی، ہتھ لاؤ، ہتھ لاؤ۔ اے بیمار رہنے، انہاں نی صحت واسطے بھی دعا کریا وے جی۔ اچھا، کتنے ملک گنائے وے جی؟ اے چار پنج رہیا۔ چار پنج ملک۔ گورنمنٹ تے اے ہن تسبیح نال تکو پڑھنے پے، گلاں بھی بانے نال۔ ٹھیک ہو؟ آئے آئے بابا، ایویں بیمار بنائے وے جناب، اے تکو نا بہترین، ہتھ لاؤ، ایاں نہ کرو۔ تساں کیا آخنے ہو جی؟ نہ، نہ، بہترین ہے، باوا تو کون ڈنڈ کڈنے پے، کوئی وری والی گل کوئی نہیں۔ نہیں، اے پچھلے دناں بڑے بیمار ہوئی گئے سے۔ نہیں جی، نہیں، ایویں بس ٹھیک ہے نا، ہوئی جانا جوان بندہ بے۔ اچھا، ویڈیو تکی ویسے ہی بندہ جوان ہوئی گیا ہے۔ ہاں، تھے ہی جوان ہے۔ زندہ باد جی، خوش رہو۔ جناب، اویس کیفے وچ آ گئے اساں۔ حاجی ابرار صاحب نے ہوٹلے، تھوڑا خالصہ بندہ اچھا تے انہاں نے ہتھے نے اور انہاں نے ہوٹلے روٹی نہ کھایا تے جناب دیہاڑی نہیں گزرنی۔ مزید تساں کی اندروں وزٹ کرانے ہیں جی۔ حاجی صاحب زندہ باد۔ جی ارسلان صاحب، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ہے جی۔ اے جی، حاجی صاحب نے ہوٹلے پر آ رہے ہیں جی۔ دسو جی حاجی جی، کیا؟ سبزی ہے، دال رنگی ہے، مرغی ہے۔ اے جناب، فونے پر بھی حاجی صاحب آرڈر دینے نے، پچھنے نے لوگ، پھر دسنے کہ کیا پکیا۔ کوٹ تک حاجی نا صحیح۔ ہوٹلے پر آئے یا ولیمے پر آئے ہو جی حاجی جی؟ ٹھیک ہے، پہنچی ہے۔ راکب رانی دکاناں پر۔ جی، کیا کیا پکیا جی؟ مرغی ہے۔ مرغی ہے۔ مکس سبزی ہے۔ اگے؟ دال ہی، مونگ آلی۔ اور چنے بھی ہے نا، انہاں دسنے۔ چنے کون؟ اے جناب، اس ہوٹل نے جناب ادھے مالک ہے جی، راجہ امتیاز صاحب۔ امتیاز جی، ٹاٹا کرو۔ زندہ باد۔ اے جناب ولاگ بننا پیا تے آ گئے ہیں جی اساں ماموں نثار نی ہٹی پر۔ تے سن کتنے عرصے تو ماشاءاللہ دکان ہے جی؟ 1997 ماشاءاللہ شروع کیتی سی نے، لیکن اے کہ وچ دو ترے سال اے سعودیہ گئے سے، لیکن اتنے عرصے نی ماشاءاللہ جاب کرنے پے اتھے۔ تے اے اتھے فوٹو سٹیٹ نی بھی سہولت موجود ہی، تے مزید بھی کافی سارے اتھے جڑا نا سسٹم موجود ہے جی۔ بجلی بند ہی، لیکن جنریٹر سہولت بھی تھی، لیکن اس نے علیحدہ چارجز ہونے جی جنریٹر نے۔ ماشاءاللہ ہر چیز اتھے اویلیبل ہی جناب، جڑی چیز تساں ڈیمانڈ کرسو انشاءاللہ لبھی گیسی۔ تے ماموں سلمان صاحب ہے۔ سعید صاحب، کیا حال آ؟ ٹھیک ہو؟ سلمان صاحب ہے جی۔ حالت تکو۔ حالت بھی تکو جناب، تے اے انہاں نا ماشاءاللہ ہوٹل بھی ہے اتھے، اتھے دھپ لوانے سے۔ اساں بھی تھوڑی دیر اتھے بیٹھے ہیں جناب۔ تے اور ماموں، کیا حال ہے؟ ٹھیک ہے؟ اللہ کا شکر ہے۔ صحت مزاج؟ اللہ کا۔ کیا نویں تازی ہے؟ نویں تازی یہ ہے، سردی بہوں ہے۔ ادھر سردی ہے جی، کیا وے؟ سردی ہے، آج دھوپ چڑھی تے لوکاں اج نہیں نا سردی احساس ہونی۔ اج دھوپ چڑھی تے سردی تو تھوڑے جے جڑا۔ لیکن پھر یہ پیغام ہے کہ سردی تو بچو۔ سردی تو بچو تے ٹوپی لاؤ، میں نہیں لائی ہوئی، میں ہن لائی تے اندر رکھی آیا ہوں۔ اے آخنے جی ٹوپی سردی لاؤ، کیونکہ اصل ہن دھوپ ہی نا، تے دھوپ وچ اساں انجوائے کرنے آں تو ٹوپی تے لاساں، ہوا بھی نال ہی، کیونکہ برفاں آس پاس پیاں ہویاں نا۔ پردیسیاں ساریاں بھراواں، سنگیاں، دوستاں کی سلوٹ آ۔ اللہ تعالیٰ سب خوش رکھے۔ خوش رہو جی بابا، بائے بائے، اللہ نے حوالے۔ سلام۔ نہیں، اساں دکاناں پر آ گئے ہیں، اپنی زبان وچ ہٹی پر آ گئے ہیں۔ شریف صاحب نے پکوڑے بڑے مشہور پکوڑے وے جی، تے تکی سکنے ہو۔ تو شریف جی، کیا انہاں پکوڑیاں شوڑیاں کو بانے ہوتے؟ ویسے استاد بندہ گر دسنا نہیں ہونا، لیکن ایویں ہلکی جی ریسپی جی دسی چھوڑو کہ جی، اے ٹیسٹ کیڑے چس چیزاں نال بننا۔ ہونا، سبز مرچ ہونی ہے، ہرا دھنیا ہونا۔ اور اے شریف، اچھا۔ چنگے جے جڑا نا کرارے تیار کری نا، تے اے جڑا نا انشاءاللہ تھوئے مشہور ہے۔ مشہور ہے۔ تے دوسرا اے، ایک اور گل بھی میں نمایاں کری چھوڑاں جناب، اے ہاکی نے بڑے پلیئر بھی گزرے اور فوج نی انہاں نی سروس ہی تو اتھے کوچنگ بھی کرنے رہے۔ تو ماشاءاللہ اج جناب اتھے چیز بھی دسی چھوڑنے آنا ہور۔ اے جناب تکو، اے شریف ہر تکو تے، اے شریف ہر تکو، ہر عروج کی زوال ہونا نا، گل اے ہی ہے ساری۔ ہاں۔ اے تکو جناب شریف صاحب، اے یو کے بھی تساں رہی آئے ہو جی؟ اتھے ٹورنامنٹ کرایا سی۔ اچھا، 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 ٹھیک، ٹھیک۔ اے شریف ہر ہے جی، تے اے شریف، اے شریف ہر، تے اے شریف ہر۔ ماشاءاللہ، اللہ پاک انہاں نے رزق وچ برکتاں پیدا فرمائے۔ آمین ثم آمین۔ ویڈیو نے اکثر ایک کیمرہ مین ساڑے ہونے۔ تے اے کالج، کیڑے کالج وچ پڑھنے؟ اچا بولو نا۔ KIT۔ KIT، مطلب نوگراں کالج وچ پڑھنے جناب۔ تے اے اج کل انہاں نے پیپر ہونے پے، تے کیڑی کلاس اچ ہو جی؟ سیکنڈ ایئر۔ سیکنڈ ایئر ہے۔ اے بہوں اگے جیاں گئے سن۔ اس نی خوبصورتی تکو جی، رب نی شان، اس نی اکھاں تکو تساں، ماشاءاللہ۔ واہ۔ کیا بات ہے۔ اے جناب حاجی محیب صاحب، ماڑے چاچو جان ہے جی، سب تو چھوٹے چاچو جان، انہاں نی دکان پر، ہٹی پر آ چکے ہیں جی۔ تے کیا خوبصورت نظارہ ہے جی، چاول، سموسہ چاٹ اور اے ہر چیز اتھے اویلیبل ہی۔ تے حاجی صاحب، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ حاجی صاحب تکنے نہیں ویڈیو سر۔ اے جناب سلام دا سارے پہنچی گیا جی تساں نا۔ اے چاولاں نا نظارہ بھی کری گھنو جی۔ جناب چاول صحیح ٹیسٹی جناب، انہاں نظارہ ہونا، اے کھانا ہونا۔ ہر چیز اتھے اویلیبل ہے۔ بیمار بھی رہنے، انہاں واسطے دعا کریں، اللہ پاک انہاں کی صحت دین۔ اے ساڑے ماموں ریاض اتھے بیٹھے ہوئے جی، اے پکی اتھے حاجی صاحب نے ہوٹلے پر روٹی کھانے ہونے جناب۔ تے حاجی صاحب نے ہتھیں ذائقہ شائقہ کوئی والا جی؟ بہترین۔ بہترین ذائقہ۔ بہت اچھا۔ تے اور عوام کی کوئی سردی نے حوالے نال پیغام شام؟ سردی نا کیا، بس اپنا کم کرن، حلال نی روزی کمان۔ بالکل۔ اے نہیں باڑیاں زمیاں پر لگے ہون، لوکاں باڑیاں کھسو، زمیاں کھسو، غریباں کی تنگ کرو۔ اپنی مزدوری کرو، حق حلال نی پھر کھاؤ۔ حلالی اولاد ہونی۔ بالکل۔ ماڑے چار بیٹے حلالی، بہت اچھے۔ بالکل، محنت اور مزدوری اپنی کرنا نا۔ مزدوری نال اساں پالے۔ زبردست ہے۔ او انہاں نی صحت نا راز سو کیا دسنے سے جی، اے کیا کرنا ہے؟ دیسی گھیو جی، اس لیے نہیں سٹنے چھٹاکی ایک او جڑے کھانے ہونے نا، آنٹے کھانے۔ پکا دیسی گھیو آنے ہونے۔ ہاں۔ انہاں پکا دیسی گھیو جناب شاپرے چ رکھیا ہوا ہونا۔ تو او اتھے حاجی ہور آخنے کہ یار اپنی اس ہانڈی وچ روز جڑا نا، اے بہانے تے انہاں نی صحت نا راز، دند انہاں تھے نقلی لوائے ہوئے۔ نقلی نہیں، اے دودھ نے۔ اے دودھ نے دند ہے۔ اے بڑا پنیا، اے برار اتنا کُ سا۔ اچھا۔ سارے اتنا کُ سا۔ تساں اے اج جوان اے نکیاں کیا آخنے ہونے سے تساں کی؟ نکیاں نے ماموں ذرا چٹنی اور پاؤ، روٹی کٹاں۔ اے سے جی ماموں ریاض صاحب فوج وی سروس وی کیتی تے اج کل تھوڑا حال سا انہاں اپنی دکان بنائی ہوئی، اپنی پٹھواری زبان وچ ہٹی بائی ہوئی نے جی۔ اے جناب ارباب جنجوعہ نان سینٹر پہ ایک باری پھر پہنچی آئے اساں جناب۔ اے اونر بیٹھے ہوئے جی، سناؤ جی، ٹھیک ہو؟ صحت ٹھیک ہی؟ فٹ فاٹ؟ اے بیمار ہے جی، انہاں واسطے صحت واسطے دعا کریں جی۔ او بابا جی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ امن سکون آ؟ اے جناب، کیڑی جگہ نے ہو جی چاچا تساں؟ مظفر آباد نے جناب، جتھے انہاں کو سروس کرنے پے۔ زبردست۔ ادھر اندر بھی ایک بیٹھے بابا ہور۔ اے میں ایبٹ آباد نے ہیں نا؟ اے مظفر آباد نے۔ ہاں جی چاچا۔ ہاں جی، ٹھیک ہو؟ خیریت جی؟ 10 روٹیاں ایک وچ، 18 بینکے نے۔ اے جناب، انہاں مکھن آلی پوڑی رکھی ہوئی جی۔ اے ہن اپنے سالن نی اتھے بواسن۔ تے اے بزرگاں نی صحت نا راز آ، ماشاءاللہ۔ اے وی اتھے ہوٹل کرنے جناب، روٹیاں شوٹیاں نا ہوٹل ہے جی۔ تے نال سالن شالن وی، ہاں۔ سالن شالن وی، جناب، اے فوجی ریٹائر ہے تے اور ٹاپ کلاس نے ماشاءاللہ۔ اے سالن نے وی کاریگر ہے تے، ہیں جی؟ اسے جاب وچ رہے۔ اسے جاب وچ رہے؟ ہاں، اسے جاب وچ۔ اچھا، فوجی جی اسے جاب وچ رہے ہو۔ ہاں۔ زبردست جی، اللہ پاک انہاں نے کاروبار وچ برکتاں پائے۔ ایک سلوٹ ماری چھوڑو جی افضل جی۔ سلوٹ مارو نا جی، ہتھ لاؤ نا۔ اساں اتھے موجود ہاں بھائی امین ہوراں نے اتھے سٹور پر۔ تے اے جناب محترم فاروق صاحب اتھے، اے بڑے خوبصورت شاعری وی کرنے۔ تے سننے آلیاں واسطے اساں گزارش کرساں جی کہ تھوڑا ایک دو شعر سنائی چھوڑو جی، اپنی مرضی نے۔ موسم تھا خوشگوار، تمہیں سوچتے رہے۔ آہا۔ موسم تھا خوشگوار۔ خوشگوار، تمہیں سوچتے رہے۔ کل شام بار بار تمہیں سوچتے رہے۔ آہا، واہ واہ۔ ارشاد۔ بارش گئی تو دریچے سے لگ کر۔ آہا۔ چپ چاپ، چپ چاپ سوگوار تمہیں سوچتے رہے۔ واہ۔ تساں کچھ یاد رکھیا کرو نا جی، تساں کی بہوں کچھ یاد آ، میں ہن بانا نا تساں کی کیا یاد آ۔ اے ماشاءاللہ اپنے آپوں وی شعر و شاعری کرنے تے میں گزارش کرساں ایک آدھ کوئی اپنا شعر وی سناؤ جی۔ معاشی الجھنوں میں کچھ ایسے الجھے فاروق۔ آہا۔ معاشی الجھنوں میں کچھ ایسے الجھے فاروق، زلف یار سلجھانے کی بھی فرصت نہ ملی۔ آئے ہائے ہائے ہائے، واہ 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 واہ۔ سنتا ہے وہ شعر؟ جی کیا حال ہے؟ فوٹو نی ویڈیو بنانا پیا۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہی؟ کیا نوی تازی ہے؟ کم شم ٹھیک جا رہا؟ سردی زیادہ تے نہیں؟ اے ماموں جی بڑی عزت دیت کرنے، بڑے پیارے جے بندے۔ کیا نام سونا جی؟ نام انگلش نا؟ تنویر صاحب۔ اور امن سکون آ؟ سلامت۔ آ گیا محمد اکرم، A1 الیکٹرک سٹور۔ اے جناب اکرم بھائی، اے انہاں نا سٹور آ۔ اکرم بھائی، ٹاٹا وی کری چھوڑو نال۔ زبردست۔ اگے وی ایک واری وزٹ کرایا سا تساں نا، تے اج نے ولاگ وچ ماڑا دل سا کہ چلو انہاں کی وی شامل کریا جی۔ جناب۔ جناب بابا جی، کیا حال ہے؟ ٹھیک ہیں؟ ماشاءاللہ جی، پوری ڈیوٹی کری تے اے جناب واپس گھرے تے جلنے پے ساڑے تایا جان۔ بسم اللہ۔ ٹھیک ہو؟ خیریت ہے؟ حق، حق۔ امید کرنے جی ساڑی ویڈیو تساں کی پسند آئی ہوسی۔ زندگی وفا کیتی، ایک نوی ویڈیو نال، ایک نویں ولاگ نال تساں نی خدمت وچ حاضر ہوساں۔ عبدالرحمان جنجوعہ کی دیسو اجازت، ہسنے رہو، وسنے رہو۔ اللہ پاک تساں کی اپنی حفظ و امان ہی رکھے جی۔ اللہ سوہنے نے حوالے۔